ڪري چينل کي سبسڪرائب ضرور ڪجو اهڙا. اها مهرباني ڪجو. هلا اجا الزعيم العظيم Aladdin motherfucker! ها چچا ڇا حال آهي؟ ٽانڊي ۾ پٿري. ڇا؟ تون ئي ته پڇيو پٽ ڇا حال آهي؟ چچا I am sorry مان کي خبر نه هئي پوء ڀلا علاج بلاج هلي ٿو ان بيماري جو؟ پٽ پڇاڙي آ سوچان ٿو ڇا علاج ڪرايان پڇاڙيء ۾ هڪڙو وڏو مال اڙا مال. مال چچا ڪهڙو سامان وارو يا ڇوڪري وارو؟ ڇوڪرين کان پري رهو ته ڀلو ٿي. اڇا. ها مال وڏو اهو وڏن شهرن ۾ لڳندو ٿي مال وڏو اهو هڻندم مان. اهو ئي ته چچا مان توهان کان پڇان ٿو ته ڪهڙو مال؟ پٽ جنهن ۾ خريداري وغيره ٿيندي آهي سامان وامان ملندا آهن اهو مال. اڇا چچا ان کي مال نه ان کي مال چئبو آهي جنهن ۾ وڏا وڏا ماڻهو خريداري ڪرڻ ايندا آهن. ها پٽ اهو ئي سيم ٽو سيم. اڇا پوء ڀلا پئسا ٻئسا ڪيترا پوندو ان لاء؟ اڍائي لک روپيا پيا آهن بينڪ ۾ مال هڻندم بابا مان. چچا اڍائن لکن ۾ توهان مال ته وسري ويندو پر گڏهه سٺو ملي ويندو توهان کي. گڏهه مان ڇا ڪندم؟ اسڪيم ٿي هلي گڏهن جي اهڙو وي آء پي گڏهه توهان کي وٺي ڏيندم. گڏهه؟ ها. گڏهه ڇو؟ مال نه لڳندو من. اڍائي لک ۾ چچا مال ڪاڏانهن لڳندو؟ پوء يار پوء هلون ڪو ملڪ گهمڻ پر مان ته سڀ ملڪ گهميو ويٺو آهيان. نئون ملڪ ڪو ٻڌاء تون جيڪو گهميو. دبئي جو حال احوال ڏي. دبئي دبئي يار نالو وڏو ٻڌو آهي مان گهميو نه آهيان ڪڏهن ڪڏهن نه ويو آهيان. اڇا. ها. اڇا ڀلا ڏسڻ ۾ اچيو ته ڪجهه عينڪ لائي ويٺا نه نه ڏسڻ ۾ مڙئي ائين ويجهي کان اچي ٿو باقي پري کان ته سٺو نه آهي پائيندم وري. عينڪ پائي ڇڏيو. پوء دبئي جو ڏيو حال مان توهان کان پڇان پيو ويزا جو. دبئي دبئي جي ويزا يار لڳرائي ڏي. اڍائي لک رپيا پيا آهن. ويزا جو مسئلو ئي نه آهي ويزا توهان ماتي ڇڏي ڏيو توهان رڳو پيڪنگ بيڪنگ ڪيو ته هلون بس. هلو هلو پوء هلون ٿا بس مان تون ويزا لڳرائي مان هلان ٿو ٺيڪ آ. صرف 2 منٽ بيهو هتي مان پيڪنگ ڪري پنهنجي اچانو ٿو پوء هلون ٿا نڪرون ٿا ٺيڪ آ. ڪنهن جي پيڪنگ ڪندين؟ مان جي چاچا هلون ٿا نه دبئي گهمڻ. تون ڪاڏي هلندين دبئي؟ گم نه ٿي وڃين دبئي ۾. هاڻي ته توهان چيو ته دبئي گهمڻ هلون ٿا اڍائي لک. نه بابا وڏا ماڻهو جيڪي آهن چوندا آهن نه دبئي گهمڻ وڃون ٿا معنيٰ مان وڃان ٿو ابا هلون ئي ٿا دبئي گهمڻ ائين. اڇا معنيٰ مان کي نه وٺي هلندو؟ نه تون ڪاڏي هلندين؟ اٿ هاڻي منهنجي ويزا لڳرائي مان دبئي وڃان ٿو گهمڻ ٺيڪ آ موٽي جي ملندا ري والا ويزا لڳرائي صحيح آ. اسلام عليڪم سنڌي ڀائرو يار پهريون اسان جو وائن سنڌ تائين ڪيئن لڳو ڪمينٽ ۾ ضرور ٻڌائجو ۽ پٽ پوپٽ مون کي به نه ڳالهائڻ ڏنو وري تون يار توکي احترام پيا ڪبا. يار چاچا شمو هڪڙو چپ ته ڪري بيهن هن سان ڳالهايون توهان کي ڳالهائڻ ئي نه ايندو ها ڀائرو ته مانجي چينل اسان جي چينل کي سبسڪرائب ضرور ڪجو اهڙا اها اها مهرباني ڪجو اها. اهڙا مزيد وائن ڏسڻ لاء توهان کي اسان کلائيندا رهون. مان آهيان توهان جو چاچو شمو ۽ هي آهي توهان جو پٽ پوپٽ سو ئي ٺيڪ آ سو ملنداسي ٻي وڊيو ۾ تيستائين الله حافظ.